آنے وہ بئی رہے تے پھر۔ ماشاءاللہ جی، بن رونق تکنے سو لگی ہوئی ہے۔ بن تکنے سو کلی شریف ہے، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہوں طلعت حسین۔ اس ٹائم بھی اساں موجود ہاں پلیر شریف۔ تساں تکنے سو بن دربار ہے۔ اج اتھے عرس ہے تے ڈالیاں بھی آئیاں، ڈھول بھی بجی رہے، تکنے سو محفل بھی ہن شروع ہے۔ تے جلساں بن تساں نال شیئر کرساں۔ اگر ویڈیو پسند اچھے لائک کرنا، کمنٹ کرنا، ہمارے چینل کی سبسکرائب کرسو، بیل آئیکن ضرور دباسو تاکہ ہماری ویڈیو تساں کی لبنی رہے۔ اے پرانی ڈڈیال ہے تے کافی فیمس جگہ رہی ہے۔ اس ٹائم جیڑا نے ڈیم نے اندر آئی گئی ہے، تے اس وجہ سے جیسے ڈڈیال نے لوگ سے کئی مثلاً نئی ڈڈیال ہے، اتھے جائی آباد ہے، کئی لوگ میرپور چلی گئے، اس تو بعد دینے جیڑے بھی جیڑے نا سارے ڈڈیال نے لوگ موجود ہیں۔ تے تساں کی دساں تے تکنے سو ہر پاسے سبزہ ہی سبزہ ہے، کنکاں بھی رڑی ہیں تے لوگ جیڑا نا نیلا بھی کپی رہے۔ تے اتھے جیڑی ہن ڈھیری ہے سو جیڑا اس جگہ موجود ہیں، تساں کی دسنے ہیں۔ اے جی تکنے سو ویگن آئی گیا فورڈ، تے کافی کچا راہ سی پر اے گڈی کامیاب ہے۔ اتھے اج عرس ہے، تساں کی دسنے آں۔ ہن جاں جلنے آں بن۔ سارے نال بھائی مصطفیٰ بھی آئے ہوئے۔ اس تو بعد اگے سو عوامی بن ہے۔ اے جی اتھے تکنے سو قبر بھی آیا۔ اے قبرستان بھی رہیا کسے دور اچ۔ اے جی کنکاں رڑی جیڑیاں نے، سٹے شٹے تکنے سو بئی گئے نے۔ اگے تساں نال جیڑیاں نا کلوری مسجد شیئر کیتی سی، او پار سامنے تساں تکنے سو اس پاسے کلوری مسجد ہے۔ نیلا بھی تکنے سو، اتھا عوام جیڑی نیلا کپی رہی ہے۔ اے ڈالی آئی گیا، جیڑا نال تساں نال شیئر کرنے آں۔ اے جی منڈے بنی دے تکنے سو۔ اس پاسے دیگاں پکی دیاں تکنے سو، ماشاءاللہ۔ پار سامنے دربار ہے پلیر شریف، ہن جاساں سلام کرساں، تساں نال شیئر کرساں۔ ادھر ہی تکنے سو دیگاں بنی دیاں۔ مختلف جگہ جیڑا پکائی شروع کری، اس تو اگے جا ادھر بھی جانا، ادھر ہی پکانے پے۔ 2 بجے آنا جانا اتھا دعا آ۔ ماشاءاللہ، اتھے تکنے سو میلہ لگے آ، اتھے جھولے بھی لان لگے ہوئے۔ اس تو بعد ہالے تیاریاں شروع نے۔ ادھر تکنے سو تمبو وغیرہ بھی لگے ہوئے نے۔ ماشاءاللہ جی، رونق تکی رہے سو، اس ٹائم 11 نا ٹائم ہے، 2 بجے دعا عوام ہالے آئی رہی ہے۔ ہن جیڑا اساں جلساں دربار اپر، سامنے تساں تکنے سو دربار ہے۔ اے جگہ بنائی نے تکنے سو، اتھا جانا دعا شعا سی، اور اتھے جا لنگر بھی دیسن۔ یہ مسجد بنائی نے، تو اس تو بعد نال ادھر دربار ہے۔ ماشاءاللہ جی، رش تکنے سو، کافی زیادہ رش ہے۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. ماشاءاللہ جی، ڈالی آئی گئی ہے، تکنے سو ڈھول شول بجی رہے، نال ہی ذرا ہن دسنے آں۔ لڈی جیڑی آنے او بجی رہے تے پھر۔ آ جی کھوہ تکنے سو، اتھا نا کافی پرانا کھوہ ہے۔ جس دور ویلے اتھا لوک جلا رہنے سن، اس ویلے کھوہ تکنے سو۔ بچہ کسا تکنا، پچھے ہی تکنا پیا، ڈرنا ہے۔ اے کافی پرانا کھوہ ہے، جس ویلے اتھا لوک جلا وسنے سن، اس ویلے نا کھوہ ہے۔ ادھر تکنے سو لگے ہوئی ہر چیزاں۔ اے جے تکنے سو منڈے نی کٹائی ہوئی دی ہے دو حصیاں وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ تکنے سو۔ تکنے سو گوشت بنی رہیا ادھر۔ کچھ دیگاں جیہڑیاں تیار ہوئی گئیاں اتھے۔ اس تو بعد عوام وی تکنے بیٹھی اتھے چاہ شاہ پی رہی ہے۔ پار سامنے تکنے سو جی دوئی ڈالی جیہڑی ہے، او وی آئی گئی ہے۔ کافی ساریاں ڈالیاں ایسن اتھے، دو جیاں انشاءاللہ ایسن۔ تے دعا وی ہے۔ تے اج فیر اک واری رونق لگی ہے اتھے، ایسا لگنا اک واری گراں فیر آباد ہوئی گیا اتھے۔ تکنے سو ماشاءاللہ۔ اساں اس گراں نی رونق نہیں محسوس کیتی، اج او محسوس کری رہے ہاں۔ اس ویلے کیا رونق ہونی سی اتھے۔ ماشاءاللہ جی، اے دربار ہے، تکنے سو، نال ہی قبرستان ہے۔ اس تو بعد ادھر جیاں تکنے سو دیگاں تیار ہوئی دیاں۔ عوام کافی ساری ہے۔ اس تو بعد تکنے سو تمبو ایسی جیہڑا نا، مطلب ٹینٹ نے اندر کتنے بندے بیٹھے ہوئے، کافی سارے چار پاسے جیہڑا نا ٹینٹ لگے ہوئے۔ ہر ٹینٹ وچ جیہڑا نا دیگاں تیار ہوئی رہیاں، اپنا اپنا اک ٹینٹ لگیا۔ کسے بکرا کویا، کسے جیہڑا نا بہڑا کویا، مثلاً پکائی رہے۔ ماشاءاللہ تکنے سو جی ہن جیہڑا لنگر شروع ہوئی گیا، عوام جیہڑی ہے نا بہی رہی ہے کافی تعداد۔ ماشاءاللہ تکنے سو دعا ہوئی رہی ہے، ہن جیہڑا نا فروٹ دینے پئے، تقسیم کری رہے۔ بندے پچھے کرو، بندے پچھے کرو، تساں کول لنگر شروع۔